عیسی عیدٚ خیمه‌یأن شوئون دره. از اون به بعد عیسی جلیلٚ میأن گردستی، نخوأستی یهودیه میأن بیسه، چونکی حاکمأنٚ یهود خوأستیدی اونَ بوکوشید. وختی عیدٚ خیمه‌یأن کی ایتأ از یهودیأنٚ عید بو نزدیک بوسته، عیسی برأرأن اونَ بوگفتیدی: ایه ترکَ کون و به یهودیه بوشو، تا تی هوادارأن کارأیی کی کونی بیدینید. چونکی هر کی خوأیه شنأخته ببه، خلوتی کار نوکونه. تو کی ا کارأنَ کونی، دونیایَ نیشأن بدن. چونکی حتی اونٚ برأرأنم اونَ ایمأن نأورده بید. پس عیسی اوشأنَ بوگفته: می وخت هنوز فنرسه، اما شیمیرٚ هر وختی مناسبه. دونیا نتأنه از شومأن متنفر ببه، اما از من نفرت دأره، چونکی من شهادت دهم کی اونٚ کارأن بده. شومأن خودتأن به عید بیشید، من الأن نأیم، چونکی می وخت هنوز فنرسه. انَ بوگفته و جلیلٚ میأن بیسه. اما بعد از اونکی اونٚ برأرأن به عید بوشوییدی، خودشم بوشو، اما نه آشکارا، بلکی خلوتی. پس حاکمأنٚ یهود عیدٚ موقع اونٚ دونبال بید و وورسه‌ییدی: او مرد کویه ایسه؟ درباره‌یٚ اون مردومٚ میأن همهمه زیاد بو. تعدادی گفتیدی: مردٚ خبی ایسه. و تعدادٚ دیگرم گفتیدی: نه، بلکی مردومَ گمراه کونه. چون از حاکمأنٚ یهود ترس دأشتیدی، هیکس درباره‌یٚ اون آشکارا حرف نزه‌یی.